هڪڙي بادشاهه جي زال نڪتي جادوگرياڻي ۽ هن جو يار هجي ڪارو ڏامر هڪڙو، سڄي بادشاهي هن معنيٰ پنهنجي قبضي ۾ ڪري ڇڏي. بادشاهه جي زال هاڻي ڪنهن ملڪ جو بادشاهه بادشاهه چوڻ لڳو ته وڃان مون کي هڪڙي هنڌ ڀت جي دعوت آهي. هاڻي سائين بادشاهه نڪري پيو گهوڙي تي چڙهي ڀت تي ويو سائين وڃي هاڻي دعوت تي. هاڻي بادشاهه نڪتو هلندي هلندي آيو ڪنهن اهڙي جڳهه ۾ ڇا ڏسي ته صفا الائي ڪو رڻ پٽ لڳو پيو هجي. بادشاهه چيو ته مڙيا ڇا مسئلو صفا رڻ پٽ لڳي پئي آهي ٿورو کڻي جو اڳيان آيو ڇا ڏسي ته مڙيا وڏو هڪڙو تلاء هجي وڏو تلاء هجي. چوڻ لڳو ته ڀڻيا ههڙي علائقي ۾ هيء ههڙو تلاء ڇا جو کڻي ڏسي ته انهي تلاء ۾ عجيب عجيب قسمين جون مڇيون هجن. هن به جو کڻي ڏٺو، چي يار هي ته بڻيا واهه جو تلاء آهي رڳو مڇون آهن، ڪڏهن ههڙو مون نه ڏٺو. هاڻ انهي تلاء کي گهمندو ڦرندو گهمندو ڦرندو تمام اچي دنگ تي پڳو تلاء جي. ڇا جو کڻي پريان ڏسي ته هڪڙو وڏو ڪارو محلات ٺهيو پيو هجي هڪڙو وڏو بنگلو سڄو ڪارو هجي. بادشاهه جو کڻي ڏٺو چي ههڙو بنگلو ههڙو ڪارو محل مون ڪڏهن پنهنجي زندگي ۾ نه ڏٺو. گهوڙي سوڌو سائين انهي محل منجهه. هاڻي محل ۾ ته ڪير هجي نه، هتي هتي سائين هاڻي گهڻي هن ڦاپا کاڌا پر ٻيو مڙئي خير. چوڻ لڳو ته ڀڻيا آهي ڪا شيء ڪونهي انهي محل ۾ الائي ڪنهن جو آهي. هاڻي جڏهن نڪرڻ وارو ٿيو ته پريان ڪنڊ پاسي ۾ هڪڙو ڪمرو هجي اتان هڪڙي دانهن هن کي ٻڌڻ ۾ آئي بادشاهه کي. بادشاهه جو کڻي ڏسي ته ابا هاڻي همراهه هجي اڌ تائين هن کي چادر ڪپڙو ويڙهيل هجي. اتي ئي اتي هو همراهه ويٺو هجي. هن جو کڻي ڏٺو ته بادشاهه چوڻ لڳو ته جن آهي الائي ڀوت آهي خبر ڪونهي ڇا آهي ڀڻيا نڪر هتان ڪارو محل لڳو پيو آهي الائي ڪير آهي. هن جو کڻي نڪرڻ واري ڪئي ته اتي هو همراهه ڳالهائڻ لڳو. چوڻ لڳو ته وڃ نه ڪيڏانهن ٿو وڃين ادا تون وڃ نه مون کي ڇڏي. اتي جو کڻي هن بادشاهه ڳالهه ٻڌي بادشاهه چوڻ لڳو ته هي همراهه ڳالهائي پيو. وري کڻي آيو چي ڏي خبر جن ڀوت ته ڪونهي چي نه نه آئون ڪجهه به ڪونهي آئون آهيان انسان. چي پوء تون انسان آهين پوء هڪڙي جڳهه تي آهين خير آهي توسان؟ چي هيء چادر مٿي ڪر هي ڪپڙو مٿي ڪر ته توکي آئون ڏيکاريان ٿو. چي تون اٿي ڪونه ٿو سگهين ها؟ چي نه آئون ڪونه ٿو اٿي سگهان. هن جو کڻي ابا چادر هيڏانهن ڪئي ڇا ڏسي ته ڀڻيا اڌ ڌڙ صفا پٿر جو لڳو پيو هجي. بادشاهه جو هن کان پڇا ڪئي چي ابا ڏي خبر خير آهي توسان اڌ انسان لڳو پيو آهين اڌ هيٺيون ڌڙ صفا تنهنجو پٿر جو آهي خير آهي توسان؟ تنهن تي اهو همراهه چوڻ لڳو يعني بادشاهه کي ته بادشاهه سلامت آئون به ڪنهن وقت جو بادشاهه هوس. بادشاهه هوس. هي ڪارو محل جيڪو آهي نه چي هائو چي اهو ڪارو محل نه هو. هي صحيح محل هو. پر بهرحال منهنجي وڏي ڪهاڻي آهي توکي ڇا ٻڌايان. چي کڻي ڳالهه ڪر به سهي هاڻي حقيقت ٻڌاء. هاڻي ادا ادا ڪيو ته ادا کي کڻي ڳالهه ٻڌاء. چي ڀاء منهنجو به ڪونهي چي پوء ڀاء منهنجو به ڪونهي چي پوء آهيون ٻئي ڀائر پوء هاڻي کڻي ڳالهه ڪري ٻڌاء توسان ڪهڙو ويڌن آهي. همراهه چوڻ لڳو ته دراصل آئون ڪري آيس شادي. فلاڻي هنڌان شادي منهنجي ٿي، منهنجي مائي تمام سهڻي خوبصورت حسين هجي، چي هائو. چي هاڻي هو ڪا اصل جادوگرياڻي هجي. وڏي نڀاڳي رن جادوگرياڻي هجي. هاڻي روز مون کي کير جو گلاس پياريندي، ماني واني کائي روز آئون کير جو گلاس پيئندو هوس. جيئن هن جي شادي معنيٰ منهنجي معنيٰ هن سان ٿي، شادي جي رات کان ئي. چي هئو چي کير جو گلاس جڏهن آئون پيندو هوس مون کي خبر ئي ڪونه پوندي هئي ته ڇا ٿيندو ڇا ڪونه ٿيندو وڃي صبح ٿيندو پوء چي آئون سوچيندو هوس ڀڻيا رات جو آئون سمهيو ٿو رهان زال ڀڻيا منهنجي سان شادي ڪري آيان هن سان نه ڪچهري نه ملاقات ڪجهه به ڪونه ٿو ڪريان ڀڻيا ڇو چي هاڻي مون کي اچي وهم دل ۾ ٿيا ته آخر مسئلو ڇا آهي سوچيم ته ڀڻيا کير جو گلاس پيان ٿو ان کان پوء مون کي ننڊ اچيو وڃي ته هاڻي هيئن ڪريان، کير جو گلاس به مون کي منهنجي زال آڻيو ٿي ڏي، ڏسان ٿي آخر مسئلو ڇا آهي؟ چي هاڻي کير جو گلاس مون کي هڪ چڪر آڻي ڏني، سو مون چيو ته وڃي فلاڻو ڪو ڪم ڪري آ، هن کي مون موڪليو، ايئن کير جو گلاس مون پيتو ڪونه، ڪنهن ڪنڊ پاسي ۾ مون هاري ڇڏيو. حالانڪه کير هارڻ نه کپي، پر بهرحال مون هاري ڇڏيو. زال جو منهنجي آئي، پڇا ڪرڻ لڳي ته کير پي ڇڏي، مون چيو ته کير مون پي ڇڏيو ۽ مون چيو ته مون کي هاڻي اچي پئي ننڊ، مون ڪيو ناٽڪ، مون چيو ڏسان ٿي آخر مسئلو ڇا آهي؟ چي هاڻي آئون ته سمهڻ جو ناٽڪ ڪري ائين ڪري پيس، ليٽي پيس. ٿوري دير کان پوء سائين منهنجي زال آئي، اچي مون تي ٿڪ لعنتا ڪرڻ لڳي، اچي گهٽ وڌ مون کي ڳالهائڻ لڳي، چوڻ لڳي ته ڀڻيا منهنجي توسان ته شادي هرڀرو ٿي، تون ته منهنجي پسند جو ئي ڪونهين، اچي ٿڪ لعنتون مون تي وسائڻ لڳي، چي آئون ٻڌان پيو، ڳالهائي نه سگهيس، هاڻي هن کي لڳي ته ننڊ پيو آهي پر بهرحال مون کي ننڊ نه هئي. هاڻي ايترو ٿڪ لعنتون مون تي ڪري ۽ پوء هلي وئي پنهنجي ڪمري ۾. هاڻي آهستي آهستي ڪري آئون به ان جي ڪمري ۾ پويان ويس، ڇا کڻي ڏسان ته مواري زال سوران سينگار پئي ڪري، تيار پئي ٿئي. مون سوچيو ته مڙيا مواري زال ههڙو ٿڪ لعنتون بجا ئي هو ڪري وئي ۽ وري سوران سينگار ڪريو تيار به ٿي، رات جي ٽيم ڏسان ته آخر مسئلو ڇا آهي؟ آئون وڃي ڪنڊ پاسي ۾ وري لڪي ويهي رهيس، مواري زال تيار وغيره ٿي ڏانهن نڪتي محل جي ٻاهر. مون به کڻي ان جو پيڇو ڪيو، سوچيم ته ڀڻيا وڃي ڪيڏانهن ٿي. هاڻي منهنجي زال هلندي هلندي ڪنهن اهڙي جڳهه تي آئي، آئون ان جي پويان لڳو وت، لڳو ويس. هاڻي منهنجي زال آئي، همراهه هڪڙو ويٺو هجي، تمام قد جو ڊگهو صفا ڪارو ڏامر، ڪاري رنگ جو همراهه هجي. آئي اچي ان جي پيرن تي ڪري پئي. پيرن تي ان جي ڪري پئي ته اهو همراهه جيڪو ڪارو ڏامر صفا ڪاري رنگ جو هجي، اهو گهٽ وڌ ڳالهائڻ لڳو، گار گند ڪڍڻ لڳو، منهنجي زال کي چوڻ لڳو. ۽ منهنجي زال ان جي پيرن تي ڪري ۽ آقا آقا به ڪري، چي تون منهنجي لاء سڀ ڪجهه آهين، مون کي دير ٿي وئي، هو ٿڪ بجا گاريون پيو ڏئي منهنجي زال کي، آئون ويٺو ڏسان. آئون حيرت ۾ پئجي ويس آخر هي مسئلو آهي ڇا؟ ته اتي منهنجي زال ان کي چوڻ لڳي ته مون کي بک تمام جام لڳي آهي هاڻي ڪجهه ڏي، ته هاڻي اهو همراهه چوڻ لڳو جيڪو ڪاري رنگ جو سو چوڻ لڳو ته وڃ پريان هي ٻوٽيون، هڏيون، پيون اٿئي، وڃي کاء ۽ پريان مٽ شراب جا ڀريا پيا اٿئي وڃي پي. منهنجي زال آئي اهي هڏيون اهي ٻوٽيون کائڻ لڳي. اوڀر هن جون چوپيل هڏيون اهي کائڻ لڳي ۽ انهي مٽ منجهان هو شراب پيئڻ لڳي. گندا مٽ گندا گلاس ان مان پيئڻ لڳي. پي ڪري وري آئي اچي انهي همراهه کي چوڻ لڳي ته منهنجا آقا منهنجي محبت توسان. تنهنجي ڪري آئون هر شيء ڪرڻ جي لاء تيار آهيان هر شيء ڪندس. هاڻي آئون مدهوش ٿي وئي آهيان شراب پيتو اٿم کاڌو ڍو تي کاڌو اٿم. هاڻي تون مون سان پيار ڪر، محبت ڪر، مون سان ملاقات ڪر. منهنجي زال ايترو ڪجهه هن کي چوي پئي. ته هاڻي اهو همراهه چوي پيو ته تو دير ڪري ڇڏي، اڄ پيار نه ٿا ڪريون. ته منهنجي زال هن کي چوڻ لڳي ته مون کي دير ٿي وئي منهنجي مڙس کي سمهارڻ ۾، توکي خبر آهي، تنهن جي ڪري هاڻي ڇڏ ڪاوڙ کي. هاڻي هنن پيار محبت ڪئي، مون ويٺي ڏٺو، هاڻي ڇا ڪريان؟ آخر پريشان ٿي ويس ته بڻيان هيڏي بادشاهي، منهنجي زال راڻي، ۽ هن هڪڙي ڪاري ڏامر کي ٿي چاهي. هاڻي مون کي ڪاوڙ تمام جام چڙهي وئي. انهي مهل منهنجي زال انهي کان موڪلائي ۽ وڃڻ لڳي. مون ڇا ڪيو، ڪاوڙ مون کي تمام جام، تلوار مون وٽ ساڻ گڏ هجي، اچي پاسو وٺي ٺڪا جو هن کي ڪرايم، پر سسي هن جي نه لٿي. اڌ جڏو ئي ٿي هليو، ڳالهائڻ جو نه نڪري وڃي ڪريو. ڦهڪو جڏهن ٿيو ته منهنجي زال ڏسي ورتو، ڊوڙندي آئي، مون پاسو وٺي مون نڪرڻ واري ڪئي. هاڻ هي اچي ڪري پيو. مون واري زال ائين چوڻ لڳي ته توکي ڇا ٿيو، توکي ڪنهن ماريو، ان کي آئون ڇڏيندس نه. هاڻي هي ڳالهائي نه سگهي. ماري زال ان کي چئي پئي ته مون کي علم جادو جو تمام جام آئون جادوگرياڻي آهيان. ڪير به هوندو ان کي آئون ڇڏيندس ڪونه، جنهن هيء حالت ڪئي آهي، ڀڻيا منهنجي آقا کي منهنجو جيڪو سڀ ڪجهه تون آهين، توسان اهو ڪيو ڪنهن اهو ويڌن. هاڻي انهي مهل انهي کي ڇڏي هتي هتي ڳولڻ لڳي، مون ته پاسو وٺي آئون هني کان اڳ ۾ وڃي محل ۾ ويهي رهيس، سمهي رهيس. منهنجي زال جو اتان ڇڏي ڪري آئي اچي ڪنڊ پاسي ۾ وڃي ويهي رهي، هن کي اتي ئي ڇڏي. جڏهن اچي صبح ٿيو آئون به کڻي ننڊ مان هاڻ مون کي ته خبر هجي آيس ته مون واري زال هڪڙي ڪنڊ ۾ ويٺي هئي، پڇا ڪرڻ لڳم ڇا ٿيو اهي توکي جو کڻي ڪنڊ ۾ ويٺي هئين؟ ته هتي چوڻ لڳي ته مون سان نه ڳالهاء. چي ڇو نه ڳالهايان؟ چي نه بس مون سان نه ڳالهاء. آخر مون پڇا ڪئي توسان ڇا مسئلو آهي جو ڪو تون ڪنڊ ۾ ويهي رهين؟ چي نه 40 ڏينهن مون کي سوڳ ڪرڻو آهي. چي 40 ڏينهن توکي ڇا جو سوڳ ڪرڻو آهي؟ چي نه بس مون کي سوڳ ڪرڻو آهي منهنجا مائٽ مري ويا آهن. چي مائٽ مري ويا آهن؟ چي چلو ٺيڪ آهي. چي مون ڪجهه نه چيو هاڻي 40 ڏينهن سوڳ پي ڪري. همراهه سائين هاڻي اڌ جڏو پيو هجي اتي ساهه مڙي پيو کڻي باقي ڳالهائي نه سگهي. هاڻي 40 ڏينهن اچي ٿيا مون چيو ته هاڻي تون منهنجي زال آهين گهٽ مان گهٽ منهنجو حق منهنجو فرض ته ادا ڪر هاڻي اچ ته سهي مون چي ٺپ مون ڏانهن اچي ئي نه. ته هاڻي مون کي چوڻ لڳي ته هاڻي تون هيئن ڪر، هڪڙو مقبرو مون کي هتي ٺاهرائي ڏي، پاسي ۾ ٻه قبرون ان ۾ مون کي تيار ڪرائي ڏي. مون چيو ته هاڻي چلو ٺيڪ آهي، مون هن کي اهو ڪم ڪري، مون کي ته خبر آهي ته هاڻي هو ڪارو ڏامر ان جي لاء ڪجهه نه ڪجهه ڪندي. مون چيو ته چلو ٺيڪ آهي ته اتي مون کي چوڻ لڳي ته هاڻي مون کي خبر پئجي وئي آهي جادو ۾ هل ڪجهه پڙهين ڪئين هيڏانهن هوڏانهن. چي تو ئي ان کي ماريو آهي، توکي آئون هاڻي نه ڇڏيندس ۽ توکي جيڪو آهي سو آئون اهڙي سزا ڏيندس جيڪو روز توکي سزا ملندي. آئون هڪ جادوگرڻي آهيان، مون کي خبر پئجي وئي آهي تو ئي ان کي ماريو آهي، مون منهنجي جادو جي علم سان هر خبر چار مون وٺي ڇڏي آهي. هاڻي انهي انهي مهل مون کي هن اڌ بت پٿر جو بڻائي ڇڏين ۽ اڌ جيڪو آهي سو ڌڙ انسان جو آئون اتي ئي آهيان. هاڻي روز اچي ٿي مون کي ڪٽي ٿي ماري ٿي ۽ منهنجي بادشاهي کي ڇا ڪئين جو سڄو بادشاهي منهنجي تلاء ڪري ڇڏين ۽ جيڪي انسان ماڻهو جيڪي آهي سڀ مڇون بڻائي ڇڏين انهي تلاء ۾. هاڻي جيڪو به اهو تلاء آهي جيڪو تون ڏسي آيو آهين چي هائو چي اهو سڄي آهي منهنجي بادشاهي منهنجا ڳوٺ آهن اهي ۽ ان ۾ جيڪي مڇون وغيره جيڪي به جيت جيڪي به جانور معنيٰ جيڪي به آهن جيت جيوت اهي سڀ انسان آهن اهي سڀ بادشاهي جا ماڻهو آهن چي ها چي ها چي معنيٰ وڏو ڪم آهي چي پوء چي پوء هاڻي مون کي ته هتي ڪري ڇڏي ائين ۽ پاڻ وئي انهي ڪاري ڏامر کي کڻي آئي جنهن سان هن جي محبت هجي ڪو هڪڙي پيتي صندوق ان منجهه ان کي هڻي ڇڏي دري منجهان هڪڙو ان کي ڪنڌ هين ڪري ڇڏي، هاڻ هو ڳالهائي نه سگهي، ساهه مڙي پيو کڻي، جيڪو مقبرو هيڏانهن هن ٺهرايو ڪيو هو اتي هن رکي ڇڏيو. ٻي قبر به پاسي ۾ هجي، اتي هن رکي ڇڏيو. هاڻي روز اچي ٿي، مون کي ماري ٿي، ڪٽي ٿي، سزا مون کي تمام جام ڏئي ٿي، بادشاهي منهنجي هين ڪري ڇڏي اٿس ۽ پوء وڃي ٿي اتي ۽ انهي سان ڳالهيون ٻالهيون ڪري ٿي ۽ ان کي چوي ٿي ته جيڪو چوندي اهو آئون ڪرڻ جي لاء تيار آهيان، رڳو هڪڙي چڪر مون سان ڳالهاء، جيئن چوندي آئون سڄي تخت کي ڪلٽي ڪري ايندس، جيئن چوندي ائين آئون ڪندس. هاڻي ان سان اهي ڳالهيون ڪري مون کي پٿر جو بڻائي ڇڏيو اٿس. هاڻي هتي چوڻ لڳو ته هاڻي اها منهنجي ڪهاڻي اٿئي، مون سان اهو مسئلو آهي، منهنجي بادشاهي هيئن ٿي وئي ٿي ۽ منهنجي زال مون سان ائين ڪيو آهي، هڪ ڪاري ڏمر جي پويان. هاڻي هتي اهو بادشاهه چوڻ لڳو ته ڀت تي کڻي ڪونه ٿو وڃان، ڇڏيان ٿو انهي ڀت کي، تنهنجي ڪهاڻي مون ٻڌي آهي، مون کي ته رحم اچي ويو تو تي، هاڻي جڏهن مون توکي ڀاء ڪيو آهي، تو به مون کي ڀاء ڪيو آهي، ته هاڻي ڀاء جو فرض آئون پورو ڪندس. انهي آئون جادوگرياڻي تنهنجي زال کي ختم ڪندس، پوء جيئن هوندو ائين ڏٺو ويندو. ته اتي هو بادشاهه چوڻ لڳو، جيڪو پٿر جو بت هجي، اهو چوڻ لڳو ته تون ان سان ڪونه پڄندين، هن هن کي معنيٰ جادوئي علم آهي. چي نه بس تون ماٺ ڪري ويهه، مون کي رڳو ڏس ڏي ته اهو مقبرو ڪٿي تو هن کي ٺهرائي ڏنو، قبرون ڪٿي آهن، توکي ته هن پٿر جو بڻائي ڇڏيو آهي، آئون پاڻ هن کي. چي جي اگر تون هن کي ماريندين، ماري ڇڏيندين ڌڪ ۾، ته پوء آئون ته اتي ئي اتي پٿر جو ٿيو پيو هوندس، اڌ انسان اڌ پٿر جو، ۽ منهنجي بادشاهي اهو تلاء ئي ٺهي پئي هوندي، ان ۾ ماڻهو سڀ مڇيون، جيت، جيوت جيڪي ائين ٿيا پيا هوندا. ڇو تون هن کي ماري ڇڏندين ته جادو جو علم انهي کي ئي آهي نه پوء آئون ڪيئن صحيح ٿيندس؟ بادشاهه چوڻ لڳو، انهي بادشاهه کي جيڪو پٿر جو ٿيو پيو هجي اڌ، چوڻ لڳو، تون پريشان نه ٿي، تون پٿر جو ٿيو آهين بادشاهه پر هاڻي تون واپسي وري انسان به ٿيندين. باقي آئون پاڻهي ٿو وڃان هن کي ڏسان ٿو. چي هان؟ چي ها. چي اها وئي ڪيڏانهن آهي؟ هينئر آهي ڪونه ڏسجي ڪونه ٿي. چي اها وئي آهي خبر ڪونهي ڪيڏانهن وڃي ڦاڦا کائي کائڻ وئي هوندي. هاڻي اجهو ايندي، مون کي هتي ماري ڪٽي سٽي وري ايڏانهن ئي ايندي. چي بس پوء آئون وڃان ٿو. ابا هاڻي انهي مهل اهو بادشاهه ان کان ٿي ڪري ۽ ٺڪ سلامت جٿي سائين اهو مقبرو وغيره ٺهيل هو اتي قبرون ٻه هئا هن ڪاري ڏامر کي انهي پيتي مان اهو اڌ مئو ته اڳي ٿيو پيو ڪڍي ان کي ڏاڍو ماري ڪٽي سائين ان کي پورو ڪري هڪڙي هنڌ دفنائي ڇڏي. پاڻ آيو انهي صندوقڙي ۾ ان پيتي ۾ ويهي رهيو. دري پاسي ۾ هجي اهڙي حساب سان وڃي ويهي رهيو لڪ ڇپ ڪري. هاڻي سائين مائي جيڪا جادوگرياڻي سا آئي جيڪا جادوگرني هئي سا آئي اچي هن کي ڪٽي ماري ڪٽي ڪري جيڪو پٿر جو هيو بادشاهه اڌ ٿيو پيو جيڪو پٿر جو ٿيلهو ان کي ڪٽي ڪري هيڏانهن هوڏانهن پوء رواني ٿي وري هوڏانهن. هاڻي آئي اچي انهي صندوقڙي ۾ انهي پيتي ۾ جيڪو اهو هن کي لکيل هاڻي هن وارو اهو ڪارو ڏامر يار پيل آهي پر بهرحال وچان هو بادشاهه هجي آئي اچي اتي هاڻي ڳالهيون به ڪري ته تون اٿ الهي ٽيم ٿي ويو آهي الهي وقت ٿي ويو آهي توکان سوا مون کي سک چين ڪونهي تنهنجي ڪري مون هيء بادشاهي سڄي تلاء ۾ ڪري ڇڏي، ماڻهو سڀ مڇون وغيره هر شيء ڪري ڇڏي اٿم ۽ تون اٿين ڪونه ٿو. تون گهٽ مان گهٽ اٿ ته سهي، هڪڙو ٻول ٻول مون سان، هڪڙو لفظ ته مون سان گهٽ مان گهٽ ڳالهاء. جيئن چوندين ائين ڪندس، مون کي علم تمام جام، آئون جادوگرياڻي، علم جام سکيو اٿم. تنهنجي لاء ڪري سڀ ڪجهه آئون ڪرڻ جي لاء تيار آهيان، رڳو هڪڙي دفعا مون سان ڳالهاء ته سهي. اتي بادشاهه هن جي ڪچهري سڀ ٻڌي پيو. سو چوڻ لڳو ته هاڻ ڪجهه نه ڪجهه لازمي ڪجي، هاڻي اهڙي حساب سان هن سان ڪجهه ڳالهايان ٿو. هاڻي ان مهل بادشاهه ڇا ڪيو، آواز ٿورو چينج ڪري هلڪو هلڪو ڳالهائڻ لڳو. چوڻ لڳو ته تون منهنجي لاء سڀ ڪجهه ڪندين ته اتي اها مائي جادو ڇا تنهنجو آواز اچي ويو؟ چي ها ٿورو ٿورو آواز منهنجو نڪري ويو. چي حڪم ڪر ڇا ڪريان؟ چي هاڻي تون هيئن ڪر جيڪي هن بادشاهه جي بادشاهي جيڪا تلاء بڻائي اٿئي، جيڪي ماڻهو ان ۾ مڇون ڪيا اٿئي، چي هائو. چي انهن سڀني کي آزاد ڪر، اهي سڀ ٿين آزاد. چي انهن ڏوهه ڪونه ڪيو، انهن کي ڇڏي ڏي. چي جيڪو تنهنجو حڪم منهنجا آقا، آئون ائين ڪرڻ جي لاء تيار آهيان. هاڻي انهي مهل ڪجهه جادو جي علم جي ذريعي هن کي هو، انهي مهل پڙهي ڪري ۽ جيئن جادو اهو ڪيائين، اها بادشاهي وري واپسي اهڙي اهڙي ڳوٺ سڀ اچي ويا، ماڻهو وري واپسي مڇين منجهان انسان اهي ماڻهو ٿي هليا. چي هاڻي حڪم ڪر اڃا. هاڻي اهي صحيح ٿي هليا. چي صحيح ٿي ويا. چي هاڻي هيئن ڪر جيڪو تنهنجو مڙس آهي، چي هائو، چي ان کي تو اڌ پٿر جو اڌ انسان جو بڻايو، چي هائو، چي هاڻي ان کي واپسي انسان ڪري ڇڏ. ته اتي اها مائي چوڻ لڳي ته ان کي آئون واپسي انسان نه ڪندس. چي ڇو؟ چي هن توکي جو ماريو، ههڙو ظلم ڪري ڇڏيئي ڀڻيا توکي مارين ڪئين هيڏانهن هوڏانهن ۽ تون هيترو ٽيم صفا ائين ئي پيو هئين مڙئي پئي ساهه کنئين مس وڃي شڪر آهي جو اڄ ڪجهه ڳالهائين پيو. چي نه هن کي ڇڏي ڏي ڀلي وڃي پاڻ ان کي سزا نٿا ڏيون تون هن کي انسان بڻائي ڇڏ ۽ پوء پاڻ پيار محبت ڪنداسين آئون هاڻي صحيح ٿي ويو آهيان تون هن کي وري واپسي صحيح ڪري ڇڏ انسان ڪري ڇڏ. چي هاڻي جيڪر تون چوين ٿو ته چلو ٺيڪ هي پوء هن کي آئون انسان وري بڻايان ٿي. ابا هاڻ هيء بادشاهه ايترو ڪجهه چيو هن وري ڪجهه ٻه ٽي اکر جادو وارا پڙهي ڪري ٺڪاء جو ڪرايائين. ابا هاڻ انهي مهل اهو پٿر جو جيڪو بادشاهه ٿيل هو سو واپسي انسان ٿي هليو. ۽ اهو محل به صحيح ٿي هليو جيڪو ڪارو صفا ٿيل هو، محل به صحيح جيئن هوندو آهي ائين اوڪي ٿي هليو. هاڻي انهي مهل بادشاهه چوڻ لڳو، هاڻي ڪجهه نه ڪجهه ڪريان هن مائي کي ته پورو ڪريان. آهستي آهستي ڳالهائڻ لڳو ۽ چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، تون هن دري کان اوريان ڪنڌ هيٺ ڪر، هاڻي آئون جيترو ڳالهايان ٿو ته منهنجي گلي ۾ سور ٿو پوي. تون هاڻي پنهنجو گلو، پنهنجو اهو چهرو، منهن ٿورو اوريان ڪر ته ڪن ۾ پاڻ ڪچهري ڪريون. چي ها، چي ها، چي اوريان آئون ڪن اهو چهرو پنهنجو ڪندس، چهرا تنهنجي لاء جام. بادشاهه وٽ ڪو خنجر پيل هو، انهي مهل گڏ ساڻ کڻي ويو. هن جيئن ڪنڌ اوريان ڪيو، مائي ته هن جهلي ڄنڊن منجهان ڏاڍو پڪڙي اهو خنجر سان جيئن گلي کي اهو خنجر معنيٰ هلايائين ته نسون سڀ ڪٽجي ويون. نسون جيئن ڪٽجي ويون ته انهي مهل هن کڻي معنيٰ بادشاهه کڻي ٻاهر نڪتو. بادشاهه جو کڻي ٻاهر نڪتو ته مائي کي ويتر ڪاوڙ چڙهي، نسون هن جون سڀ وڍجي ويون. نسون جي سڀ وڍجي ته مائي چوڻ لڳي ته تون ڪير آهين جيڪو هتي آيو آهين ۽ منهنجو ڪارو يار ڏامر ڪيڏانهن هليو؟ چي ان کي ته مون آڳاٽو پورو ڪري ڇڏيو هاڻي تنهنجو به کيل ختم آهي. ابا هاڻي انهي مهل اڌ نسون ڪٽيل جيڪو گلو ڪٽيل ان مائي ڪرڻ لڳي جادو جي ذريعي پڙهائي پڙهائي ڪرڻ لڳي ته هن وري ٻئي دفعا ٺڪا جو ڪرايو ته سسي وڃي پري ڪري. مائي ابا مري وئي هلي جان ڇٽي ابا هاڻي بادشاهي تان ڏرت لٿي پورو ڪري اتي ان کي به پوري هن کي به پوري دفنائي ڪري ٺڪ سلام اچي واپسي آيو آيو هاڻي هي به محل ۾ هجي ڳوٺ سڄو صحيح ٿي ويو بادشاهي سڄي صحيح ٿي ماڻهو جيڪي تلاء ۾ مڇون ٿيلا سي به صحيح ٿي ويا تلاء سڄو وري ڳوٺ ۾ تبديل ٿي ويو هيء بادشاهه جو آيو ٻئي بادشاهه وٽ جيڪو پٿر جو ٿيلهو اچي ان سان مليو چي هاڻي ڏي خبر صحيح سلامت چي آئون صحيح سلامت تون ڏي خبر چي آئون ان کي پورو ڪري آيس ان واري عاشق کي، ان واري يار کي به پوري آيس، ختم ڪري آيس، ماري آيس ۽ انهي جادوگرڻي جو به نامو نشان ختم ڪري آيس. چي ڀڻيا واهه جو ڪم ڪئي، تون واقعي دلير ۽ بهادر آهين، جيڪر تون نه هجين ها ته ڀڻيا آئون الئي ڪيترو ٽيم هتي لوڙيان ها، اڌ پٿر جو اڌ انسان ۽ منهنجي بادشاهي جا ماڻهو ويچارا پاڻي جي تلاء ۾ تلاء ۽ مڇون ٿي ڪيترو ٽيم اهي زندگي ائين گذارين ها ۽ انهي جادوگرڻي جو پيو راڄ هلي ها هتي. چنا بس هاڻي ختم ٿي ويا. آخر برائي جو نتيجو برو ئي ٿيندو آهي. ڪيستائين برو معنيٰ ماڻهو اهي هلندا. هاڻي مون انهن کي ختم ڪري ڇڏيو آهي ۽ مون انهن کي پورو ڪري ڇڏيو آهي. چي وڃان واجهو ڪم ڪيو اٿئي، تون منهنجو ڀاء آهين. ڀاء ٿي واجهو ڀاء وارو ڪم ڪيو اٿئي. چي نه هاڻي مون کي به ڀاء ڪونهي. چي ڀاء مون کي به ڪونهي. چي هاڻي پاڻ ٻئي ڀائر آهيون. هاڻي پاڻ هڪڙي بادشاهي ڪري هلائينداسين. جيڪو به ڪم ڪار هوندو ته آئون تو ڏانهن ته تون مون ڏانهن. چي ڀلي. راڄ، ڳوٺ، ڀاڳ سڀ هن گهرايا ۽ چوڻ لڳو ته اڄ کان ٻيهر هيء منهنجو ڀاء آهي، بادشاهي هڪ ڪري بادشاهي هلائينداسين ۽ هن ئي بادشاهه جيڪو آهي سو پاڻ کي انهي شامت کان لاٿو. اهڙي نڀاڳي منهنجي زال جيڪا جادوگراڻي هئي، جنهن هيء سڀ ڪجهه ڪيو. سو ابا، ماڻهن سڀن هني بادشاهه جا ٿورا مڃيا، بهادر بادشاهه هو. سو هاڻي بادشاهه انهيء بادشاهه کان موڪلائي سو چوڻ لڳو ته هاڻي آئون وڃان ٿو. پنهنجي ئي ڪم جي حساب سان جتي دعوت اهي سو هاڻي هڪڙو ٻه ڏينهن مون کي هتي ئي لڳي ويو اهو ڪم ڪرڻ ۾ سو به هاڻي بادشاهه انهي کان موڪلائي وري ويو انهي ڀت تي اتان ڀت تان ٿي ڪري وري واپسي آيو هاڻي هو بادشاهه به سٺي نموني سان پنهنجي بادشاهي هلائڻ لڳو هي بهادر بادشاهه به وري آيو سو به پنهنجي بادشاهي ۾ اهو قصو ڪري سڄي پنهنجي وزيرن ۽ پنهنجي ڳوٺ وارن کي ٻڌائين ته بڻيا ههڙي قسم جي مائي مائي جيڪو ظلم ڪري ڇڏيو ۽ ڳوٺ وارن کي تلاء بڻائي ان ڳوٺ کي سڄي کي ۽ انهن کي مڇيون بڻائي ڇڏين ۽ پنهنجي مڙس کي پٿر بڻائي ڇڏين ۽ وڏو ڪم ڪري ڇڏين. سو سڀ اهي ڳوٺ وارا ماڻهو انهي بادشاهه جي واهه واهه ڪرڻ لڳا. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جٿي هجو آباد هجو. الله حافظ.